እድሜውን በምን ጨረስከው ጥያቄ አለ። የእድሜው ጥያቄ ደግሞ በጣም ከስፋቱ የተነሳ አንተ ለአቅመ አዳም ለአቅመ ሔዋን ከደረስክበት አንስተህ እስከምትሞት ድረስ ያሳለፍከው ህይወት አንድ ባንድ ቁጥር ከተባል በጣም ከፍተኛ ፈተና ነው። እድሜህን በምን አሳለፍከው? في طاعة أو في معصية، في لهو ولعب أم في جد واجتهاد؟ በምንድን ነው ያሳለፍከው? ለዚህ ጥያቄ ሁሉም ሰው በቂ ምክንያት ማዘጋጀት ይቻላል። አንዳንዱ ስንት ዋጅቦች ዋጅባቶች እያሉበት ስንት መስራት የሚገባው ነገር እያለ በዋዛ ፈዛዛ አሳልፎ ከዚያ ካለፈ በኋላ ይሄኛውን እድሜ ሲያስታውሰው የመጨረሻ ሰው ካለ እንኳን ሌላው አይደለም እዚህ ሀገር ጅዳ መጥቶ ሁለት ዓመት ሶስት ዓመት አራት ዓመት አምስት ዓመት አስር ዓመት አስቆጥሮ ከዚያ በኋላ ሲፈትሸው ኪሱ ምንም የለውም፣ ባንኩ ላይ ምንም የለም፣ አገሩ ምንም የለም፣ እዚህ ምንም የለም። አልተጸጸተም? ብዙ ሰው ስራ ሲያማርጥ የተለያዩ እድሎች ይመጣሉ ብሎ ሰማይ ወርቅ ታዘንባለች ብሎ መሬት ብር ታበቅላለች ብሎ ሲጠብቅ ምንም ያልሆነለን አሁን በተለይ ውጡ የሚል ነገር ሲመጣ እድሳቱ እድሳት ሲሆን ህዝቡ እንዴት እንደተጨነቀ አይታችኋል። እድሉ አመልጧል። ይሄ ማለት ፊማ የተዓለቅ ብዱንያ ነው። አረ በዱንያም አይደለም ፊማ የተዓለቅ እዚህ ሀገር በመኖር ጋር የተያዘ ብቻ ነው የተጸጸተ። ላኪን ኢዛ ካነ አማመ ረቢክ የውመ ላ ፊህ የውመ ለማሂ ላ ዩጀድ ሁናከ ዓመል ላ ዩቅበል ሚንሃ ተውባ ወላ ዩቅበል ሚንሃ ፊድያ። ይህ ዓለም በሙሉ ለአንተ ሆኖልህ ነፍስህን ለማዳን ፊዳ ትከፍላለህ የሚባልበት ቀን አዎ፣ እንኳን ይህን አይደለም የወጁል ሙጅሪሙ ለው የፍተዲ ሚን ዓዛብ የውሚኢዝን ቢበኒ ወሳሒበቲህ ወአኺህ ወፈሲለቲህ ለቲ ትዊህ ወመን ፊ ልአርድ ጀሚዓን ثመ ዩንጂ። መልሱ ምን ይሆናል? ከላ እነሃ ለዛ ነዛዓተን ልሸዋ ተድዑ መን አድበረ ወተወላ። የቂያም ቀን ያሉት መዋቂፎች በጣም ከባዶች ናቸው። ምንድን ነው እሱ ጥያቄው? በምን አሳለፍከው ሰዓት? አላህ ያስወደደብህን ነገሮች እየተወጣህ ነው ያለፍከው? ወላ በይነ በይ በይን። አንዳንዱማ እኮ መስመር ሳይገባ እድሜውንም ይጨርሳል። ወዴት መሄድ እንዳለበት ሳያቅ እንኳን የባከነህ ትውልድ አለ። እድሜ ያስጠይቃል። ከእድሜ ውስጥ ደግሞ ሁለተኛ ጥያቄ ይወጣል አሉ ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም። ዝም ብሎ እድሜ ብቻ አይደለም አሉ አን ሸባብህ ፊማ አብና፣ ወጣትነቱን በተለይ በምንድን ነው የፈጀው? እድሜ እኮ ጠቅላላ ነው የሚያጠቃልለው። ለምን ከእድሜ ውስጥ ወጣትነት ተፈለገ? ወጣትነት ብዙ መስራት የሚቻልበት እድል ስለሆነ ነው። ወጣት የሆነ ሰው ልስገድ ቢል የፈለገውን መስገድ ይችላል። ወጣትነት ያለው ሰው ሊጹም ካለ የፈለገውን መጾም ይችላል። ወጣትነት ሌሎች ሌሎችንም ትላልቅ ስራዎች ጉልበት የሚጠይቁ አቅም የሚጠይቁ ነገሮችን በሙሉ መስራት ይችላል። ለዚህ ነው ነቢ ዓለይሂ ሰላቱ ወሰላም ሻቡን ነሻ ፊ ዒባደቲላህ ፊትየቱን አመኑ ቢረቢህም ወዚድናሁም ሁዳ። ሌሎችም የቁርአን አያዎች ስለ ወጣትነት የሚያወሩ ነገሮች ለብቻ ወጣትነት እድሜ የፈለጉት ወጣትነት ብዙ የሚሰራበት ስለሆነ በወጣትነት ስለሆናችሁ አይደል እንዴ? በህጋዊ መምጣት ሲያቅታችሁ በበረሃ መታችሁ እዚህ ድረስ ለዱንያ እንኳን ሲባል የታገላችሁ። ታዲያ እኔ ቢጤ ሽማግሌ እንኳን በበረሃ አይደለም በአውሮፕላን ቢያመጡት ውስጥ መጥቶ ይሰራል? ዮምያ ይሰራል? ወጣትነት ስለሆነ እኮ ነው፣ ጉልበት ስላለ እኮ ነው። ተሸክመህ ውለህ እንደገና መጥተህ ደግሞ ተኝተህ ነገ ጠዋት ደግሞ ለመሸከም የምትለው ይህንን የሚሰራ ወጣትነት ለአላህ ስብሓነሁ ወተዓላ እንዲከፍለው የተፈለገበት ግብር አለው። ለአላህ ሊከፈል የሚገባው ግብር ሳይከፈል ካለፈ አማም አላህ ጥያቄው ከባድ ነው። መቼም የዘንድሮ ሰው ኢቃማ አይታደስም ሲሉት ነው አይደል የሚፈራው። ወጣትነትን ግብር ያልከፈለ ሰው አላህ ዘንድ አግሪነቱ ይቋረጣል።
بتام كبار باب التوبة مفتوح نو أهونو أهونو قال تملس بس تكر نجار يوني تلال تسويف يادرك نجار نجار يوني تلال يال لتاسم التوبة تلال قلت تنجاو تياكي وطاعت النسل لمن أمن أسلفكو قلت وطاعت النسل لخير ان دترون لم يسرابتو اللو مكفوم لسرا كتب على سو مسجبو سو مقنلو مقلمتو زموت مسراتو مسرقو مقماتو بمولو يمي سرعو مزيادة سرعو أبزانيو كما تو 75% مزيادة سرعو ينن تتبكه كالالف تتنككه كالالف حدود ومتوقعون كالشال أمام الله تياك يقول الله نبي عليه الصلاة والسلام من يضمن لي ما بين لحييه وما بين فخذيه أضمن له الجنة من يضمن لي ما بين لحييه وما بين فخذيه أضمن له الجنة ما أنه الحديث مترقب لي قريه هو أن أنت هون إذا أقر ستهدو وإذا أقر أشوف تملس وإذا مسجدو شوناتشو خطبة سيخطب النزي عنه حديث ويتهاش مخطب من يضمن لي ما بين لحييه وما بين فخذيه أضمن له الجنة حديث سماتشو من مالتنا وسترقبون بچم امسوا مسامت اسرامت ازي تقمطو يهنن عربي على السماء ما الغا يغباني اجل انديت يونا ايوه بلال ان شاء الله نيم ديو انت النبر ندو يتطبقت نشي بافوت مكاكلنا ميت ملي ما بين لحييه باف مكاكل مالت بلاس ايوه لحييه مالت الكوج تثنيته لحيه النوم إما مالتنا ولا تمسوا سلالنا هنا يهملون وش ما بين لحييه أيوة يهين ملاسين تبكى وما بين فخذيه عجرين ها يهم يورج سنتو سراس دفرة الناس من هنا نملهم ما يضمن لي لأن الناس واستنى يسلسلني الناس عند لباتشو علق أتشوم إن فلقو على التهزز عتشوم ملاسيل الناقدر يفلقون على أن على الناقدر اللتم بجنا بجني مكاكل يالله وسونتي يفلقات الهلو لهد كالبه في السنبية كنكلو على الهلو إن ذي النقروش كل ترقروش واسطنا يهون اللي سو أضمن له الجنة هني دمو جنة واسطنا ستو على الهلو نبي عليه الصلاة والسلام ما أنه مهلاتين يا نبيون عليه الصلاة والسلام يا جنة واسطنا ما يفلق انشورانس كفلك يا جنة انشورانس كفلك من اس كنت طبق يا جبرس قاعدين ينتا قال كنت طبق فتنوق الله يمالف على في النتو كن ين انت نو ينا يا سو رجوج لمن بسلاك مناجر ذنب لو اندا تناغرو بيبال نرو كبار نبره كن منا ملاسم يناغربت خير نغر ما ات الله من كان يؤمن بالله واليوم الاخر فليقل خيرا او ليصمت الله في تطيق الله موتو من نسات الله يميل سو كتنقر خير يا ربك يهني يسطون الله يهني يوالله ولتا قال هنا دم زم بد طيب جبر سقا قدو من التكلكلم كو قراش حلال الذي نكاح مبال بر الله اند فلك لتدست بد متسي لمدنو الا حرام لمدنو ود حرام متدو ان هديناه السبيل إما شاكرا وإما كفورا هديناه النجدين قريب من قد وقال في اللفين مرطو يا مهدي أنت هلا في النتر أبا من قد الناس في من قد لا يمكينا بالتاقي وليس نمت هدو سوزن بلو بزيق بر الله يريد قفتان شبابك وطعت النت من يبال لقر وطعتك طيب ليه لو تياك من دنا عماله من أين اكتسبه وفيما أنفقه سلبي جنزب تياك على إيه جنزب يني جنزب لو كشيء جباه هلو يني جنزب لو بنو لي أسبع يجباه جنزب كيت متى هلا تياك أنا على جنزب لا كيت عمتى هو أمن لا يا والكود مو تياك على سويت جنزب لما أغنيت بت عملهم يقابوت بت عملهم يساسوت حتى حلال إن حرام إسكم ما يلي يدرس لراساتشو يميا سفراتشو يجنزف ما جنيان هلو يتكمالو
እንዴው ዘወር ብለው ቢያውትኩ አንዳንዶቹ እንዴው አንዳንድ ሁለት ሶስት ምሳሌ ልንገራችሁ ከሰራተኞች የሚነግሩኝ ነው ስራ ላይ እየሰሩ ያሉ ብር ያገኛሉ ጨርቅ ሊያጥቡ ሲሉ 500 ሪያል ያገኛሉ 200 ሪያል ያገኛሉ ምናምን ይጠቀሙበታል ከዛ በኋላ ሁሉ ግዜ ወሐደራ በሰሙ ቁጥር ጥንግላታቸው በሙሉ ይበወዛል ሰዎቹ ጋር አይገናኙ ጅዳ ትኖራለች ሪያድ ነው ያለችው ሪያድ ትኖራለች ጅዳ ነው ያለችው መካ ነው የነበረችው መዲና ያለች የት ያገኙታል እህ ምን ያረጋሉ ምን ያርጉት ነገር ይስ እሱ እኮ 200 ብር ነው 500 ብር እኮ ነው 1000 ብር እኮ ነው በሽታው ግን እዚህ ዱንያ ላይ እንኳን ስንት በሽታል አንዳንዱ ደግሞ እዚህ ምናምኑን ሽጦ ምናምኑን የስም አይጠሪውን ማለት ይሄ ነው አልገባችሁም አይ አልገባው ሰው አለ የገባው ምናምኑ ማለት ነው እስቲ እጄ ያውጣ እጁን ያውጣ ከገብ ይገባኝ ምን አይ ስሙን አልፈልግም ምን እየመጥራት አቅቶ ይመጣል መጥራት ስለሌለበት የገባው ምናምኑን ሽጦ ማለት ምን ማለት ነው ውሃውን ጥጡ አረ ጠይ አልምህም እንደገባችሁ ግማሾቻችሁ እንደገባችኋል ይሄን የሚሸጡ ነበሩ ሽጠው ሀብታም ሆኑ ከዛ በኋላ አሁን ተበቱ ምን እናርገው ይሉኛ ምን ያርጉት እስቲ ንገሩ ይሄ ምናምኑን ሽጣ ያገኙትን መኪና የሰሩትን ቪላ ምን ያርጉ ተበቱ በቃ ወደ አላህ ተመለሱ ምን ያርጉ አይ فمن جاءه عذوت من ربه فانتهى فله ما سلف امره الى الله በቃ እስካሁን ድረስ ያ ምንድነው ውሾን ያነሳው ውሾ ይሁን ብሎ ከዚህ በኋላ ተበቱ ሙስባሁን ይዞ መስጊድ መግባት እንዴ ምን ነገር የለማ لحم النبات من سحت في الجنه عليه حرام ايه توبتني وتككلنيا كونك يا الله النورت بمول وراكفه لدها سته تقلل لي من هو الاسلام مغوا لتلمن اه ولمن عندانو اندو اندو لرا منكساكشا يحل ماسقرتوش يمن منكساكشا يا حرام منكساكشا تنكساكسه هذه حرام لكم تصب غنزب منشاو غنا يستيقال كيت امطاهو طياق الله سلازيك كيف عملتها لو بتطيق هنا حلال بحلال تمام الحلال بين والحرام بين وبينهما امور مشتبهات كذا اسبوع لا جنبون انو الف حال بنبل يمطاو بحلال لو تقبلهال سرته نو بلا بهن يمطاو نبل كذا اس يتاوالكو دمو طياق يالله بغنزا غنزبي يتسباو لو باقاتلو سبقدو ما انو ياله يانته غنزب نو ديلمو يانت غنزب አይደለም ይላል القران انما اكس يا الله غنزب انت غنزب አይደለም ماو نبي عليه الصلاه والسلام عند كم سياقه طيب ما انه كوراشوچو غنزب يا وراشوچون غنزب كراسو غنزب يبلطه ميود ما انه بلو طيبو ايكم مال وارثه احب اليه من ماله لو طيبو مال وارثه احب اليه من مالي كراسو غنزب يلك يوراشوچون غنزب يميود مان نو ارا مانم يلم باباچو دي ها لراسي ل للجوچي لوراشوچي نو انجي ها لوراشوچي لراسي ميل يلم انما كلاتشين يراساچين غنزب نو من ودا نودو علواچو هاي مثلني مالو باف نو هي عند سو يتطيق نو ادل ፈለገው ይመልስ ግን ጠይቀው ነው ሸይሳ ጥሩ ጥሩ ልብሶችን የምትለብሳቸው መቼ መቼ ነው ሁሉ ጊዜ የምትለብሳቸው ጥሩ ጥሩ ልብሶችን ነው ወላ ደከም ያሉት በሶላት ጊዜ የክት ልብስ አውጥተን መደረም ላላ አንተ ከሁድ ጀምረህ እስከ ጁሙአ ድረስ የምትለብሰው ጥሩ ጥሩ ልብስን እየመረጥክ ነው ወላ ደከም ያለው يسرا لبس يسرا ما علمت ياكينك هاي ايش محمد تقري يتنياو اللبس نو متاسقمطو طرو طرو اللبس نو ولا دكاماو نو متاسقمطو ها طرو طرو متاسقمطو اندزي نو اره ሁላችሁ شيسا اجي لي شطال فلقد ويت اندما ما طابس لغباو جن بالحقيقه ሁላችንም باون بيفتش ውስጥ ያስቀመጥ ነው ያለው ጥሩ ጥሩ ልብስ ነው ጥሩ ጥሩ ልብስ ለመቼ ነው ያስቀመጥ ነው
لسرق كان لا إيد كان عندنا ما يد كان يسرق كان يا ساس سوالي هون اللي بسلم المزارع رئيسي كم تيتيلا لا ما شيء لا كفو كان ما شيء نهاية كفو كان يا موت كلت هذا يا موت كلت ما دمون أنا أنا إيش لقدر أرى هون أفر لي بلاو بلو ما يربى اللي سامت تونا هذا ما اللي سامت تونا بكفن ترى اللي بسلم الناس وفوت شو لما أنهم يهونون لوراش أيكم مال وارثه أحب إليه من ماله قالوا تي رسول صلى الله عليه وسلم تفسيرها بتاع طرو مكينة أنم ما ترفع مكينة من وراء أرى فأنتي مكينة لا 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 ما لم تسن السالين ليجوا مكينة أمو كالكو ده نو مكينة كامو قط قط طالع هي لا لا كنو بس سيلنو ولا عندي ستل دفع دفع ستل تدفع له ليجون دفع له جيش أفر بتاع أيكم مال وارثه أحب إليه من مالي مالك كل أشيء يجنزب نجر من في النور أيكم مال وارثه أحب إليه من مالي يا رسول عليه الصلاة والسلام استمرت هجب أجعتشو كراس أجوه اللي تبلت من تأسبوت لما تقمعتشو وين لهو لتنيا كالنو بعندنيا لتأسبوت من قباتشو يا راس أجو النبر الله من أهل بقرآن هو أنفسكم وأهليكم نارا مجمرة يا مجمرة وكسات ما داني ألب راس كنو يا رسول جوج قين يسراني ألنو يزيد قرانينو جذب كيت متى من لا يوالكوا هي نبي تادي عليه الصلاة والسلام بجهاد ساتشو منارو يانت جذب مالك بلته هو يتتكم كبت لبسه هو يفجه هو نو انجكو سموت ازي لبس كوت لبس راسو يتتكم كونا يا رب كوت مكان ورك تتكم كالو ولكو لو لا شوش موتا تعلمه ورك يزوم الكبر يلبس مسوي ورك يورك قلبت ما دلم ترسو ترسلا يالله ورك ترسلا يالله بر بزندرو دمو ودنو نورو مولك قلبت يسو جنزب نو يوراشوش جنزب نو يانت جنزب مالت بلته جرستو لبسه يفجهو نو ياس كمتكو لنقيالكو يابدركو بانك ياس كمتكو بمولو يوراشوش جنزب لوراشو تحت السبو مالك عليهم يتحسبا نذنو ما يتحسبا أنتذر ورثتك أغنياء خير لك من أنتذرهم عالة يتكففون الناس سووا زندلوا يعلون يهلزين يوم مسجد يهين يهلزين يوم مسجد مثلي سيتمم سووا شيء دينك قطونا يهين يوم لذي يهين يوم لذي بلا وراشو تحتهم بارو يمي أسكر صوت قالوا يكل كلنا نبي عليه الصلاة والسلام من يبزو حتى علي ينزب علي ينزبين لا أهل الخيروج بس لا تفلق قال له لا ترون هذا الموال فلق قال له جن وراشو تشين حب تامرجة وراشو تشين كسو الجناس أرجع هاتشو مموته جنزب كنا عطته لثلا يورا قرسته لما عنو تشارجة له كم هي بلت أنواع سويت لو راشو تشاي سبو ماله ثالث لرجو تشاي تشاي تشانو كماله ثالث لكن راساتشو ندمو ورتو عدل لراساتشو فردي يا سالفو يسبب سبب جنزب سنة قدل فرد صلاة يتو قلت دوام لمسرات صلاة بتشانو ما سالفون جي تقرير لبني مالي صلاة وچن كتو قوي قلت دوام مسرات تلالو قلت دوام سرارة جي ودا غيري هي جي تقل النبي ودي مسجني مقبات عيشة لموي صلاة ان عند دوام عرقزي زمبية سبوتة تزيو كجو دافون يكم مكتلو نميلو يتو الشارع أرجع تاني يا أوقات شو تا ملسون أسفل لقاط شو يهولت دوام ميسرة سوية كالله قارا سايق جنا عندو عند كان دوام ودان دوام من كل سايق تاني يا سيد بيدس وده ما شر شوالة يا يتحسبوا نقرب عند عندك بزوج سوتش أرجتوا سلمي موتوا إني ما أرجت إنه من موتوا ولا الناس تبالة زندرونا نقرب أرجتوا من موتهم تنشي يكرري مثلا زندرو بتأم بتلي هي على جنيا بشتاك متتابو هلا أباتي الناتي كرتوا لكسو لجيل جينو لجيل جينو ساستمرو
ሲያስተምሙ ከዚያ ሲያስቀብሩ ነው ወላጅና አባታውን እየታዩ ያለው የድሮ እናትና አባቶች ይወልዳሉ ያሳድጋሉ ያስተምራሉ ከዚያ በኋላ ቁጭ ብለው ይጦራሉ ዘንድሮ ግን እንደዚህ አይደለም አብዛኛው ማለት ይሄ ነው ይሁሉ ምን ሱይ ተድቢሪና የራሳችን ስተት ነው የራሳችን ችግር ነው ገንዘብ ከየት አመጣ ገንዘብክን ከየት አዋልከው ይሄ በጣም በጣም ከባድ ያቄ ሶስተኛና ወይም በአምስተኛ የሚያነሱት ይሄ ጥያቄ እውቀትክን ምን ሰራህበት ነው እውቀትክን ከየት ተማርከው ጥያቄ የለም ጥያቄ የለም ማለት እስልምና የሚጠቅመው ነገር ለእስላም የሚጠቅመው ነገር በሙሉ ከየት መማር ትችላለህ ከእስላም ጋር የሚጻረር ነገር እንዳይሆን ግን እስልምና የሚጠቅመው ነገር በሙሉ ተምረህ ምንም ነገር ካልሰራህበት ወባሉን عليك انت لا يا دغانو فعالم بعلمه لم يعمل معذب من قبل عباد الوثن عالم بعلمه يا سرى سو نو ميلن يا سوي كطاوت املاكي وجه مفيت يميقطا نو يمسلني قال لا ايه مالك نبي عليه الصلاه والسلام ثلاثه توقد بهم النار يا رجل ثلاث سوتش قالوا يا سات ما قطاطيا جنا ما ما غاغاميا يميهونو አንዱ ማን ነው ዓሊም ነው ዓሊሙ ሳስተምር ቀርቶ ብቻ አይደለም እንኳን ሳስተምር አይደለም አስተምሮ እንኳን ሁሉን ነገር የሚፈልግበትን ከሱ አድርጎ አንዲት ብቻ ስለጎደለችው በሱ የተነሳ እሳት ይቀጣጠልበታል አሉ ምን አርጎ ነው ይሄ ዓሊም ኢኽላስ ስላጣ ሳስተምር ነበር ሲጮህ ነበር በየቦታው ሲጽፍ ነበር ሲያስነብ ሲያነብ ነበር ነገር ግን ኢኽላስ አልነበረውም إخلاص بماطاته بتشا يتبال له زياو دنيا لا يتبلوا لهال علقوا لهال يبالال ازيدو نيغا منهم حساب الله يميلوا على الله اللهم صل وسلم انذيهم حبتامو حبتام يا ليل لغنزبون لمسجد مسريا لدها مرجا لتلايو مش شجروج مفتيه سيصد قيتو الله في سكر من سرابت لانت بيي اندي سارق لني بلا ادن اندي يبال له نبر تبلوا لهال ازياو متاغنيونا غنت كونه كتقمه እዚያው ይሁን ይባላል በፍጹም እዚህ ዱንያ ላይ በዚህች ዓለም ላይ ያገኛው አገኝበታለው የዚህ ጥቅም ነው ማገኘው ብሎ አኺራውን ሳያስብ የሰጠው ገንዘብ ዋጋ ያጣል እንደዚሁም ጀግና ጀግና ነው ለእስላም ጥሪ በተደረገ ሰዓትም ሂዷል ግን ውስጡ ያ ጀግንነቱ ስሙን የበለጠ አጉልቶ ለማሳየት ነው እዚያ ላይ ሞተ እዚያው ሞቶ ተመልሶ አኺራ ሲጠየቅ ያን ጀግንነት ሰጥቼ ያን ጉልበት ሰጥቼ ምን አረክ እንዲያርግ እንዲያርግ ለማን ብለ ለኔ ብለ ነው ለራስ ብለ የሰው እነዚህ ሰዎች ውስጥ አንዱ ማናገኘንም ዓሊም ዓሊም ሆኖ በዕልሙ ዕልሙን ያላስተማረ በዕልሙ የማይሰራ ዕልሙን በተግባር ላይ የማያውል ሰው አማም አላህ ጥያቄ ያለ ከባድ ነው ለዚህ ነው ለተዙላ ቀደመ عبد يوم القيامه حتى يسأل ان اربع ብዙ ሰዎች ብዙ ነገሮች ያቃሉ ነገር ግን የሚያውቋቸው ነገሮች በህዝብ ፊት ቢናገሯቸው ለህዝብ ይወክፈት ለህዝብ ቢቆጡበት ከጥቅማቸው ጋር አይሄድም ስማቸው ይጠፋል ዘመዶቻቸው ጋር ይጋጫሉ ከቤተሰቦቻቸው ወቀሳ ይመጣባቸዋል ከጓደኞቻቸው ይታደምባቸዋል ምን ያደርጋሉ አው የኢልም አውራት አለ ይላሉ ቀስ በቀስ ነው ይላሉ ቀስ በቀስ እንቁላል በግሮ ይሄዳል ከዛ በኋላ ከነሱ በታች ያለው ዓሊም እንዳይናገር ስብርብር ያደርጉትና ፉን ያዘጉታል ከነሱ በልጠህ ከሸገሌ አንተ አውቀህ ነው ለሸገሌ ምን አልተናገሩ እንደ ለምን አትናገሩ ተሩጆች ቀስ በሉ ባካችሁ ቀስ ብለን እንደርስበታለን የሰባ ዓመት ሽማግሌ እኮ ነው ቀስ ብለን እንደርስበታለን መቼ ሊናገር ነው አይ ይወደፊት ያለው ትውልድ ይናገራል እንዴ ይሄ ሰው የሳይናገር ከሞተ ገና 10 አመቱ ልጅም እና እነሸገሬ እንዲያሉ ነበር ያነበሩ ያለ ይከተላል ያዓሊም ጥፋት የመጨረሻ ጥፋት ማለት እሱ ነው ለዚህ ነው الله ان الذين يكتبون ما انزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس اولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون يلعنهم ان الذين يكتبون ما انزلنا من البينات كالله سبحانه وتعالى ورد القران بتو بدن بتجبته بدن بتررته يعني اللي حزب ساي يناجر لتلاقيو يتقما تقموش بلو لتلاقيو زناوش سم بلو
دبقوا يهدى سو يالف سو أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون هذا مفتي يوم الدنة إلا الذين تابوا توبة يا رب سيكون من أين التوبة؟ يتوبة شرطكو يا تفاول مكاسنوكو أهون يالب بثلتفاء ما طارتنو ودي في ذهن أي دقم ينما لتنو وأصلحوا يا بلاشو تكال باك من أمي يالب بثلتنو لا متدادر سيبال لا مداهنا سيبال لا مدارا سيبال إيال ستكباو ستابلا الشودين ستاتفاو ينبرون إلا الذين تابوا وأصلحوا توبة بتشاد اللي بالعالم من فلق ما استكاكل اللي بتيابلا الشهود السو يهدى شابلاش ينبرون بمولو ما استكاكل اللي بتي وبينوا يدبقوا تمنقر اللي بتشو الذي كهلو الله سبحانه وتعالى فمتاتشو من كبلاتشو نسوناتشو لنا فلذي النزيت إياك وجه متو في اللي في تاتشن تقافتن كما فراتشن بفيت عهون لت إياك وجه جوت من نادر قبت جيزيوان سوج تمرت ناتيات أن سيات أنو ينبرونا زنب لو تنيتو من يشتري من يتبقوا ينبرو سوج شت سكفاف لللاتشو فكل هيدا اللو حتى مملس بياك تاتشو مقان نجا سيلفو ينبرو اني من عرقا اللهم قريب لفتش اللهم موكر اللهم قري الله كذي بالك هاقمي بلا ينونو ميلو تعرف قل ساعات أنا ينبرة جزيو ينبرة جزيو يالله ينبرة سو ساعات أنا قلت سادر قوشتون كهاز كبه منو يقرأك بيهات أنا هو قل لي تنش لي موكرا ويشيل ينبرة نو اندي ترى من ستسته يهمي هونو يهمي ما لهذا الرسول وودع الكتاب ترى المجرمين مشفقين سبحان الله يزيان كان يمي متعو نقر بك أن يسي السنت قنا بك راسي متع اللي قنا تدلق تعلم يزيان كان ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاحة وجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا عند سو كان ناتربو من لين ناسي نقرين أمر لين ميبال نقرين راسنا متعلم راسنا متعيو يهن نايته يهن نانبوا مالس مستطيع اللبها أنت نسب تبال إلا تدنادر أهونو ما تسمى زقاجي تسفل زاري دمو يتزقاجي سوك الله سبحانه وتعالى يقر الله ودى الله يتمنى سوك بك اللال ودني كمتع تشوهني بفتنة ودنا أنت ممتع أولا لله باب التوبة مفتوح قن غرغرعك قبال اندزي موت عفاف لايك درسك بوهالا سكرات الموت في أسجنك باللبك توب بتشالله بله هاندون كأني هاندون قرابة تلوى قايله لمن يوم ساعات أجن دايما شبنم تاسفرانا هي أجرات أجن ما يدل منا هذا لا كن تبلا كوال يعني يالسم ما كان لما نتير عندي ندلب بس سوى ما وعيت ما يتكلم بتحقت عبد الله سلم بيجين لزار يوم زين ناقوم نكتلو قال إن شاء الله إن يعلن الله سبحانه وتعالى موت أن نسولن بدستاو بسرقو من الجناية من السبع سب يتمرت كل عملي بسرفيو يتجناية يمن ما مارسوا إن شاء الله هذا الجن እንዲሁ ሰው ሲሞት ብቻ ደንግጦ ግርሎ መገናኘት አይደለም ሞት ሳይመጣ ገና ሳይታመሙ ችግሩ ሳይፈጠር ለመዘጋጀት ሁላችንም መጣሪያ ያስፈልጋል السلام عليكم ورحمه الله وبركاته